أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الإنسان ما غرك بربك الكريم۔ اچی صلوات۔ مجمع تے ڈھیر ہے، بابرکت مہینہ ہے، آل محمد دی ذات تے بلند آواز نال صلوات پڑھو بابا۔ او آیا مسخر، سخر لي بحق دم الحسين عليه السلام۔ اچی صلوات۔ بختاں آلیو، صلوات سارے بلند آواز نال پڑھو بھائی۔ نعرۂ تکبیر۔ احسان میرے مالک دا جو سانوں انسان بݨائے۔ بندہ جس دا کھاوے، اس دا ڳاوے۔ شکریہ ادا چا کرو تے ناں اچا چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سب ٻولو کل ایمان، نعرۂ حیدری۔ صلوات عبادت ہے، سارے بلند آواز نال پڑھو آل محمد دی ذات تے۔ اللهم صل على محمد وآل محمد۔ دعا ہے مظلوم کربلا دے ذکر دا صدقہ اللہ بانیان دی پوڑی وچھائی قبول فرما لے۔ عزت بی بی دے صدقے اللہ انہاں ذریاں دا سلام نصیب کرے جنہاں ذریاں دا احترام نبی کرے۔ ہمیشہ واسطے دعا میں منگی ہے، ہمیشہ تڑپ نال، حسرت نال۔ جنہاں مومناں دے ٻچے بے روزگار ہن، اللہ ایسے سوہݨے روزگار عطا کرے جو کہیں دے محتاج نہ ہون۔ چاچا کوئی منے، کوئی نہ منے، کسے دے منݨ یا نہ منݨ دا محسن رضا تھہیم ٹھیکیدار نہیں، میں منواوݨ نہیں آیا، میں علی الاعلان کھڑا آہداں، بخشش دی ضمانت دا ناں حسین ہے۔ اسے حسین دے صدقے اللہ تہاݙے میرے مرحومین دے درجات بلند فرماوے، قبراں منور فرماوے، مالک صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ اللہ تہاݙے رزق اچ برکت پاوے۔ ہک دعا تہاݙے واسطے منگاں چا، اجازت ݙیو تاں دعا منگداں۔ میرا دل آہدا میں تہاݙے واسطے دعا منگاں، شالا نسل اچ حسین نصیب ہووی، دھیاں پتر عزادار ہوون۔ بڑا قبلہ بابرکت مہینہ ہے، عظمتاں تے برکتاں والا مہینہ ہے۔ ایہ او مہینہ ہے جس مہینے چ بجٹ پیش ہوندا ہے۔ تساں ٻولیندے ہی نہیں۔ معلوم ہوندا تساں لوݨی ݙیوݨی کا شے نہیں۔ بھئی ٻولو تاں سہی۔ اچھا ویکھو نا، نہ ٻولݨ نال کوئی بندہ ایم این اے نہیں بݨ ویندا یا ایم پی اے the ticket نہیں مل ویندا۔ ٻولݨ نال بندہ محسوس ہوندا ہے جو میں حسین دا عزادار۔ کسے دی خوشامد قبلہ نہیں ہوندی۔ اور میں ادھر ویکھیا ہے، دھیان ݙیویا ہے، اگر سمجھ آ جاوی تاں اے او مہینہ ہے، محسن رضا تھہیم نہیں پیا آہدا، او ٻیٹھا آہدا ہے، اے میرا مہینہ ہے۔ ماشاءاللہ، ہتھ اچے کرو، حیدری۔ ڳالھ ویسے باوے دی سچی آئی، بھئی او تھوڑا جیہا نا مذاق کردا، چونکہ ممبر لڳو ہے انج، تے او ذرا تریڈا ہو کے پڑھݨا پوندے۔ اگر محسوس نہ کرو تے اے جگہ ڈھیر ساری پئی ہے، تے میں ضمانت ݙینا، میں کہیں نوں کجھ نہیں آہدا۔ تساں ایݙے آ جاؤ، اے اتھے آ جاؤ، چلو اتھے۔ اچھا، نہیں آندے تے دیوار دے ٻاہروں ٻاہر ہو۔ اتھے ترتیب نال تھوڑا جیہا ہو ٻہسو تے ذرا چنڳے لڳسو۔ باقی نہ آوے کوئی تو کوئی حرج کوئی نہیں۔ ہاں، نہیں، نہیں، ٹھیک۔ ہاں، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ خیر ہے سئیں، خیر۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہݨ او تھوڑا جیہا نا، تھوڑا جیہا ہے سہی، او ذرا، بہرحال ذاکر واسطے تو کوئی ایݙا مسئلہ کوئی نہیں ہوندا۔ او تھوڑی جیہی ہک بے ترتیبی جیہی ہو ویندی ہے۔ سائیڈ تے وت الیاں دے وکھرا ویکھݨا پوندا ہے، الے دے وکھرا۔ تے تہاݙے تاں میں اونجے ویہدا کھڑا۔ ہاں جی، بسم اللہ۔ تے اے اس مہینے دے وچ سیداں دیاں بڑیاں خوشیاں۔ ٻولو چا، جیڑھے انہاں خوشیاں نال خوش ٻیٹھے ہو تاں ٻولو۔ قبلہ، بڑیاں خوشیاں اس مہینے دے وچ چاچا۔ تساں خود اندازہ لویا ہے اپݨے نصیب دا، اپݨے مقدر دا۔ او بندہ مقدر دا، نصیب دا دھنی ہے، جینوں سید اپݨی خوشی اچ سݙیندن۔ اے میں علم تے ہتھ رکھ کے پیا آہداں، سݙیندے اس نوں ہن جیندا خون چنڳا ہووے۔ سارے، سارے ٻولو حیدری۔ الحمدللہ رب العالمین۔ آؤ بابا، بسم اللہ۔ جناب، جناب، مولا دی اور اس شعبان دی انہاں خوشیاں دی آمد جیڑھی ہے، انہاں دی جناب نوں مبارک ہووے۔ چونکہ ذاکری گھر دے ایک چشم و چراغ ہن۔ عقیل میری پسند دا ذاکر ہے، بہت اچھا مولا دا مداح خوان ہے، اور اس دے حق اچ ڈھیر دعا کیتی کرو، اللہ اس دی زبان کلام اچ اثر پاوے، مالک اس نوں ڈھیر دیوے۔ فقیر پیو دا پتر ہے۔ ٹھیک ہے نا بابا، ناراض ہو ڳئے ہو؟ دعا کہیں واسطے منگسو نا، تہاݙیاں جھولیاں اپݨے آپ بھری ویسن۔ ٹھیک ہے نا؟ او ڳل بھل تاں نہیں ڳئی؟ سݙیندے اس نوں ہن جنہاں دا خون چنڳا ہو۔ بلڈ ٹھیک، سید اپݨے بوہے تے آوݨ ݙیندے۔ ایویں نہیں؟ اچھا چلو، ٻئی ڳل کراں، تہانوں سمجھ لڳ ویسی۔ اے ٻکری، اے رمضان آلی عید نہیں ہوندی۔ اے دا کیویں پتہ لڳدا ہے؟ اے دا چن ویکھݨا پوندا ہے۔ ایویں تاں پتہ لڳدا ہے جو رمضان آلی عید ہے۔ بقرعید آلی عید دا چن ویکھݨا پوندا ہے۔ سر ہلاوݨ the practice تاں نہیں ودے کریندے۔ میں تہاݙے کولوں پچھدا کھڑا، یعنی چن دا ویکھݨا ضروری ہے تاں پتہ لڳدا ہے جو عید ہے؟ کوئی ٻولے نہ ٻولے، عقیل بھرا، میں کہیں دے ٻولݨ نہ ٻولݨ دا ٹھیکیدار نہیں۔ اے واحد عیداں ہن شعبان دیاں جنہاں دا چن نہیں، منہ ویکھݨا پوندا ہے۔ ہتھ اچے، ہتھ اچے، حیدری۔ منہ the location توں پتہ لڳدا ہے۔ اڄ ترائے، اڄ چار ہے، اڄ پنج ہے، اڄ ست ہے، اڄ 11 ہے، اڄ 15 ہے۔ منہ توں پتہ لڳدا ہے۔ او میرا بھرا، او میرے بزرگ، اے ساݙے ذاکراں دے الفاظ نہیں ہوندے یا اساں کوئی اپݨے طور تے نہ کر سڳدے ہیں، نہ ساݙے ہوندے۔ نبیاں دے سلطان توں ہک بندے نکھوڑا کروایا ہئی، بھئی مٹھا مدنی، کوئی بندے دے متھے تے لکھے ہوئے ہوندے، اے کیویں پتہ لڳسی؟ ہائے ہائے، مسکراندے ہوئے لہجے نال حسنین دے نانے فرمایا، قیامت تک دا حل میں محمد مصطفیٰ تہانوں ݙس چھوڑاں۔ جݙاں محفل لڳی پئی ہووے نا، بڑے پیار نال میرے بھرا علی دا ذکر چھیڑ ݙیوے۔ وت منہ ویہدے ونڄے آئے، متھا کٹھا کرے تاں حرامی ای، کھلا چھوڑے تاں حلالی۔ سارے، سارے ٻولو حیدری۔ بڑا سوہݨا کر کے، بڑا سوہݨا، جیویں میرے بھرا علی دا ناں سوہݨا، سوہݨا کر کے میرے بھرا علی دا ذکر چھیڑ ݙیوے۔ بس صرف منہ ویندا رہوے۔ کٹھا کری تاں حرام کھلا چھوڑی تو حلال۔ تے لالا شعبان دا مہینہ ہووے، بندہ منہ کوڑھا کر سڳدے؟ اللہ دی قسم ہے، جیڑھا بندہ شعبان وچ نہیں ٻولیندا، او بندہ کوڑھا لڳدا ہوئے۔ ایویں نہیں؟ آکھو تے چلو ہک لائن ہی تہانوں قصیدے دی سݨاواں۔ اوئے میں نوکر تے حبدار علماں والے دا۔ نوکر تے حبدار علماں والے دا، میں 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 نوکر تے حبدار اے پہلے بݨا ٻیٹھا کر۔ علماں والے دا، میں نوکر تے حبدار علماں والے دا۔ علماں والے دا، میں نوکر تے حبدار علماں والے دا۔ شعبان اے تے منہ سوہݨے ویکھݨا چاہنا۔ اے تھوڑے ݙیہاڑے پہلے کہیں توں پچھی ڳیا نا حال احوال، بھاؤ کہیں دے نال ہے؟ پی ٹی I نال۔ بھاؤ توں کہیں دے نال؟ میں تاں بھاؤ نون نوں ݙیساں ووٹ۔ ایویں ڳل۔ توں بھائی آ، میں بھائی اپݨے لال فضل الرحمان نوں ݙیساں۔ ایویں ڳل ہے۔ مینوں ذکر دی قسم، چیلنج نال کھڑا دا، کوئی پی ٹی I نال، کوئی نون نال، کوئی کہیں نال، کوئی کہیں نال، چیلنج نال کھڑا دا۔ واحد امام حسین دے ذاکر ہن، جیڑھے سپیکر اچ علی الاعلان کھڑے آہدن، اساں کہیں نال نہیں، میں ہاں نوکر تے حبدار۔ والے دا۔ حبدار علماں والے دا، میں نوکر تے حبدار علماں والے دا۔ مینوں قسم آکھو، میں تہانوں چا ݙینا۔ ہک ہک بندے دا مونڈھا ہلا کے تہاݙا امام آہدا ہے، او بھلو نہیں، او چار ݙینہاں دی زندگی۔ بھلو نہیں، چار ݙینہاں دی زندگی۔ میرے پاسے توجہ کرائے بابا، تساں میرے ݙیکھو۔ چار ݙینہاں دی زندگی ہے۔ اے امام دا قول ہے جیڑھا میں کھڑا سݨائی۔ مولا دا قول ہے بابا۔ میرا دل آہدا کوٹ ادو دی دھرتی ہے، عظیم عزادار موجود ہیں۔ بابا جی، تہاݙی موجودگی اچ مولا دا قول ایݙا سجا کے پڑھاں جو ایہاں آلی کوٹھی ٹھر ونڄے۔ قول بے وجہ نہیں، ساہ دا کوئی پتہ نہیں۔ او دن ہن زندگی دے چار، آصف ہک واری بݨ زوار علماں والے دا۔ میں نوکر تے حبدار علماں والے دا۔ بولو بولو علی لال قلندر۔ علماں والے دا، میں نوکر تے حبدار علماں والے دا، میں نوکر تے حبدار علماں والے دا۔ حبدار علماں والے دا، میں نوکر تے حبدار علماں والے دا، میں نوکر تے علماں والے دا مرید ہتھ اچا کرے حیدری۔ نوکر تے علماں والے دا۔ بھائی جان، میرا ہک سڄݨ ہے، سڄݨ، دوست، تہاݙے پاسے ٻیلی نوکر نوں سݙیندن، ساݙے پاسے سڄݨ نوں سݙیندن۔ سڄݨ ہے، سڄݨ، رہندا ہے انگلینڈ، ڳیا ہے او پچھاں آ۔ تہانوں پتہ ہے جیڑھا بندہ ٻاہروں آوے، اوندے کول مݙی بڑی ہوندی ہے۔ اوندے کول ترکہ ڈھیر ہئی، اس میری روٹی پکائی، مینوں گھر سݙیوس، مینوں آکھیوس، محسن رضا، میرا دل آہدا میں اتھے گھر بݨائیں۔ میں آکھیا، میں کوئی انجینئر ہاں؟ میں تاں مولا دا مداح خوان ہاں۔ اس آکھیا، میں ہی تینوں مولا دا ذاکر سمجھ کے سݙے ہے، مینوں مشورہ ݙے، میں کیویں بݨاواں؟ میں آکھیا، جے میرے مشورے تے عمل کرنا ای تے میرا ایہو مشورہ ای، پہلی اٹ لاویں، حاضری پکاویں، او جݙاں سچ ونڄ گھر بار، نال کریں علم تیار علماں والے دا۔ میں نوکر تے حبدار علماں والے دا۔ سارے ٻولو حیدری۔ حبدار علماں والے دا۔ میں نوکر تے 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 حبدار علماں والے دا۔ راضی ٻیٹھے ہو؟ سر او چنڳا ہوندا ہے جیڑھا وجود تے اثر کرے۔ ایویں ڳالھ نہیں بابا، مجلس کوئی ݙو ݙیہاڑے کوئی نہیں، اے ہݨے تھوڑی دیر بعد مک ویسی۔ آخر گھر تاں ونڄݨا ہی نے، یا کہیں نے ونڄو۔ ویسو نا گھر، اے گھر اتھوں ٻاہر نکلسو، سڑک تے چڑھسو، چہرے ہوسن تہاݙے کھلے ہوئے۔ اڳوں بندے تہاݙے کول پچھسن، اڄ خیر تاں ہی نے، ایݙے خوش ودے ہو؟ تاں لالا اس نوں جواب ایہو ݙیوݨے، بلکہ لڑنا نہیں، بھڑنا نہیں اس بندے نال جیڑھا آکھے بڑا خوش ودا ہیں۔ محسن رضا تھہیم تینوں مشورہ پیا ݙیندے، اس مشورے تے عمل چا کریں تے ایہو کم چا کریں، بھاویں کوئی جھلے، ٻدھ لو اے پلے، او کرو اوندے اتے بے شمار، جیڑھا جیڑھا کرے انکار علماں والے دا۔ میں نوکر تے حبدار علماں والے دا۔ میں نوکر۔ سارے، سارے ہتھ چاؤ، ہتھ چاؤ، ٻولو حیدری۔ میں نوکر تے حبدار علماں والے دا۔ میں نوکر تے حبدار علماں والے دا۔ میں نوکر تے حبدار علماں والے دا۔ راضی ٻیٹھے ہو؟ اڳلا ہے تاں بسترا منگوا ݙینا۔ سئیں پوو، میں پڑھی رکھساں۔ جے جاڳدے ٻیٹھے ہو تاں وت سوہݨا منہ بݨا پوو۔ اے ہݨ تہانوں سݨائی ہم نوکر دی شان۔ ہݨ اڳوں پڑھوں ہاں سردار دی شان۔ سݨاواں چا؟ بابا مہینہ جو انہاں آندا ہویا۔ ہیں؟ انہاں آندا نہیں، او ٻیٹھا تے میرا۔ او ٻیٹھا تے میرا مہینہ ہے۔ جݙاں اس آکھے میرا مہینہ ہے، میں کون ہونا؟ ٻولو تاں سہی، ایویں ہے نا؟ سݨاواں چا اوندی شان، سردار دی شان سݨاواں؟ اوئے اللہ سݨدا ہے سب دی دعا، حسین دی آمد تے۔ اللہ سݨدا ہے سب دی دعا، حسین دی آمد تے۔ اللہ سݨدا ہے سب دی دعا، حسین دی آمد تے۔ اللہ سݨدا ہے سب دی دعا، حسین دی آمد تے۔ اللہ سݨدا ہے سب دی دعا، حسین دی آمد تے۔ اللہ سݨدا ہے۔ اے ڳالھ میں گارنٹی نال کھڑا آہداں۔ سݨدا ہے سب دی دعا، حسین دی آمد تے۔ تساں سید ہیوے، اس وجہ توں تہانوں مخاطب ہویا کھڑاں۔ مولا گواہ ہے، پورا مجمع اگر میرے تے سوال کرے بھئی محسن رضا اڄ سوزیاں سمیت اتنا خوش کیوں ودا ہے، تے چاچا میرا حق بݨدا ہے اس بندے نوں میں منبر تے کھڑو کے جواب نہ ݙیواں، میرا حق ہی نہیں بݨدا۔ میرا حق بݨدا ہے میں اس نوں ڈنکے دی چوٹ تے جواب ݙیواں۔ اس وجہ توں خوش ودا، اس وجہ توں میں خوش ودا، خوشی نہیں ہے تھوڑی، رل ڳئی ہے جوڑی۔ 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 آیا زہرا دا چن ہوئے پورے پنج تن، آیا زہرا دا چن ہوئے پورے پنج تن، ونڈے لنگر نجف دے شاہ حسین دی آمد۔ اللہ سݨدا ہے سب دی دعا۔ ہتھ اچے، ہتھ اچے، حیدری۔ اللہ سݨدا ہے سب دی دعا، حسین دی آمد تے۔ اللہ سݨدا ہے سب دی دعا، حسین دی آمد تے۔ راضی ٻیٹھے ہو؟ اللہ تہاݙی زندگی کرے۔ حکم آئی تے میں تہاݙی زیارت واسطے حاضر ہو ڳیا۔ امام حسین شالا اجر ݙیوے، سیداں دا اہتمام مولا قبول کرے۔ ویکھو جی، انہاں دیاں خوشیاں تے انہاں ہی انتظام کرݨا ہے نا۔ ہے بابا، جے انہاں انتظام کیتا ہے تے میرا دل پیا تے کوٹ ادو دی دھرتی تے ڈھیر میں پڑھی کھڑا۔ ڈھیر سارا میں پڑھی کھڑا۔ میں اڳے اڄ تک تہاݙے کول کجھ نہیں منگیا۔ لالا، اڄ میرا دل پیا آہدے ایݙی وݙی خوشی ہے تے میں کجھ منگݨا چاہنا۔ اگر ݙیندے ہو تے میں ایہو کجھ منگدا، بندگی ودھاؤ، نعرے اچے لاؤ۔ بندگی ودھاؤ، نعرے اچے لاؤ، بندگی ودھاؤ، نعرے اچے لاؤ، بندگی ودھاؤ، نعرے اچے لاؤ۔ آئی تن شعبان لے کے حق دا قرآن، آئی تن شعبان لے کے حق دا قرآن، تھئی عرشاں تے واہ واہ حسین دی آمد۔ اللہ سݨدا ہے۔ ہاں صدقے، ہتھ اچے، حیدری۔ ماشاءاللہ بابا، ماشاءاللہ بھائی، ماشاءاللہ۔ تساں ماحول بݨا ݙتا ہے، اتنا خوبصورت ترین ماحول، ایݙا سوہݨا ماحول۔ اے عقیل بھرا، تھوڑے ݙیہاڑے پچھاں لڳے ونڄو نا، تے اے ساݙے بھرا ساݙے بڑے مصروف ہن۔ کہیں لے کہیں دی کمپین اچ، تے کہیں لے کہیں دے ووٹ منگ، کہیں لے کہیں نال بھاڄی برادری مکا تے کہیں نال بݨا۔ ہݨ چپ کر کے ٻیٹھے نے، بھاؤ ہوراں ڄاݨن تے لالے ہوراں ڄاݨن۔ او ساݙا زور ہا اتھوں تائیں۔ ایویں ہی ہے نا؟ ہیں بابا؟ تاں ݙیکھو، بسم اللہ، تساں میݙے ݙیکھو۔ ہݨ او ڄاݨن تے او ڄاݨن۔ اساں وت اتھائیں ٻیٹھے ہیں۔ ہݨ میرا دل آہدے، ہݨ تقریباً ویلے ہو ڳئے ہو تساں۔ یعنی فارغ ہو ڳئے ہو، تے ویلا رہݨا ہی چنڳا نہیں ہوندا۔ اے ویلا رہݨا ہی ٹھیک نہیں ہوندا۔ میرا دل ہے، اے ہݨ ویلے ٻیٹھے ہو نا، تاں میں تہاݙے ذمے کم لینا۔ او چلو وت مصروف ہو ویسو، تے تنخواہ تہانوں اوہے ݙیسن جنہاں دے ذکر اچ کھڑا۔ لالا تہاݙے ذمے کم لینا۔ اڄ دے بعد مہینے دا کم ہی نے، اے پورے شعبان دا کم ہی نے۔ جے تائیں شعبان نہیں مکدا، اے پورے شعبان دا کم ہی نے۔ تہاݙے ذمے ایہو کم ہے، موذیاں نوں تاڑو، نعرے نال ساڑو۔ موذیاں نوں تاڑو، نعرے نال ساڑو، موذیاں نوں تاڑو، نعرے نال ساڑو، موذیاں نوں تاڑو، نعرے نال ساڑو۔ سݨ آصف دی ڳل میرا ویر ول ول، سݨ آصف دی ڳل میرا ویر ول ول، لڳ ویندی ہے یزیدیاں نوں بھا حسین دی آمد تے۔ اللہ سݨدا ہے سب دی۔ ہݨ ٻولو، حیدر، حیدر، حیدر۔ حسین دی۔ ٻولو، ٻولو، علی لال قلندر۔ سب دی دعا حسین دی آمد تے۔ زندگی دراز ہووے بابا، امام حسین شالا اجر ݙے۔ کمال بھائی کمال، تساں ایݙا سوہݨا کر کے سݨے، اللہ تہانوں اجر ݙے۔ بھلا ہووے سیداں دا، جنہاں اپݨے علاقے اچ علی دیاں دھیاں نوں رووݨ دی جا بݨا ݙتی۔ یا انج آکھاں اپݨے گھر اچ پھوڑی وچھا ݙتی نے۔ جیڑھے بندے دی ہائے نہیں نکل سڳی، اس بندے نوں انج آکھاں، انہاں انہاں نوں پھوڑی وچھا ݙتی ہے جنہاں نوں کہیں نہیں رووݨ ݙتی۔ بڑا وݙا اجر ہے، بڑا وݙا ثواب ہے، بہت بڑا اجر۔ مالک تہانوں سلامت رکھے، اللہ تہاݙیاں عزتاں چ اضافہ فرمائے۔ قبلہ، تہاݙے مزاج، تہاݙے ماحول دی ایک ڳل کراں چا، شاید تہاݙے دل تے اثر کرے۔ تساں ݙٹھا ہوسی چاچا، اپݨا ستھر ہووے نا اپݨا، بندے مغرب ویلے چا لیندے۔ تسلی ہوندی ہے جو راتی کوئی نہیں آ پرچیندا۔ میں حیران ہاں نوجواناں توں جنہاں دی ہائے نہیں نکلی۔ کوئی ایݙے رنگ اچ اجڑین چاچا، کوئی ݙینہاں آ پرچاوے۔ مکاݨ جھلیندین، کوئی راتیں آ پرچاوے، سکدیاں ٻیٹھیاں ہوندین، متاں کوئی آکھے چا، تہاݙے رل کے مر ونڄݨ دے وݙے ارمان۔ ہائے ہائے، میں نوکریاں ݙیواں میرا بابا، میں سلامت رہواں۔ ڳل انجے ہے نا بابا، کوئی ݙینہاں پرچاوے، مکاݨ جھلے، کوئی راتیں آ پرچاوے، مکاݨ جھلے۔ اچھا چلو ٻئی ڳل کراں چا، شاید مزید تیرے دل تے اثر کرے۔ انہاں تاریخ رکھی ہے نا 18 فروری دی، رکھی نے نا، پوسٹر چھپوائے نے، نیٹ تے اشتہار ݙتے نے، تے لڳا بندیاں نوں پتہ بھئی سیداں دے گھر علی دی دھی دے اجڑݨ دی پھوڑی وچھ ڳئی۔ کہیں کول سواری ہائی برکت بھرا یا نائی، بندے پیدل آ ڳئے۔ شاہ جی، 1400 سال ہو ڳئے، اڄ تائیں اے مٹی تے ٻہہ کے ودیاں روندیاں۔ کݙاں انہاں توں پچھیا ای، اے اسے ڳل نوں ودیاں روندیاں؟ کݙاں کݙاں اے اپݨی پھوڑی آپ وچھاون ہا تاں شام ویلے ہک ٻئے توں پچھدے ہن، کوئی آیا ہے؟ اطلاع ملے ہا، کوئی نہیں آیا۔ وت ہک ٻئے دے سامݨے ٻہہ کے آہدے ہن، توں مینوں پرچا، میں تینوں پرچا۔ آؤ انہاں نوں پرچا لویے جنہاں نوں کہیں نائی پرچا۔ میرا دین، میری دنیا، میرا رہنما حسین۔ میری دنیا، میرا رہنما حسین۔ میرا دین، میری دنیا، میرا رہنما حسین۔ میرا دین، میری دنیا۔ بندے پلاٹ لیندن۔ مینوں حکم کیتا نے، ارادہ تاں میرا کجھ ہور ہائی۔ بندے پلاٹ لیندن، بندے جائیں خرید کریندن، کوئی آہدا میں اتھے گھر بݨیساں، کوئی آہدا میں اتھے کاروبار کریساں۔ 2 محرم بلی حسن دے لوکاں نوں ٻیٹھا آہدے، مینوں زمین ݙیو، میں اکبر دی قبر بݨاوݨی ہے۔ آہدا ہائی میں ماں دی قبر چھوڑ آیا، میرے اکبر دی ݙاڑھی لہہ پئی ہے۔ میں صدقے ونڄاں بابا، میں بسم اللہ کراں۔ چاچا تہاݙے حکم دی تعمیل پیا کرینداں۔ اللہ تیری زندگی دراز کرے۔ آہدا ٻیٹھے مینوں زمین ݙیو، میں ٻچڑا دفناوݨ آیا۔ آہدا ٻیٹھا ہی میں ماں دی قبر چھوڑ آیا، میرے اکبر دی ݙاڑھی لہہ پئی ہے۔ او مینوں زمین ݙیو، میں پتر دفناوݨ آیا۔ الحمدللہ، الحمدللہ، میں صدقے ونڄاں، میں صدقے ونڄاں، میں صدقے ونڄاں بابا۔ چاچا میں تیریاں نوکریاں ݙیواں۔ میں تاں بڑے آرام آرام نال عقیل بھرا کھڑا پڑھداں۔ کوئی قرآن آکھے میں تینوں چا ݙیواں۔ اڄ 8 دی رات ہے، کل 9 دی رات ہے، اڳوں 10 دی رات پئی لہندی ہئی۔ او او میرے نانے دے ہتھ انجے ہن جیویں میرے اکبر دے۔ الحمدللہ، الحمدللہ۔ چاچا، اس دی آمد ہووݨ آلی ہے، جیندے بازو پکڑ کے آہدا ہئی، اے بازو انجے جیویں میرے نانے دے۔ ہائے او میں صدقے ونڄاں، ہائے او میں صدقے ونڄاں۔ اچھا، میں نوکریاں ݙیواں بابا، ہک واری مینوں ݙیکھیں چا اللہ واسطے۔ اے میں تیرے اڳوں ہتھ ٻدھی کھڑاں۔ قرآن آکھے میں تینوں چا ݙیواں۔ وینداں دا اے بازو، یکدم دید پئی سینے تے۔ سݙیس عالیہ نوں، عالیہ نوں سݙ کے رنے حسین۔ تے رو رو کے آہدا، شالا ہتھ بھڄ پووی ہا، جنہاں ہتھاں نال میرے اکبر نوں سانگ آئے۔ ہائے او میرا اللہ۔ الحمدللہ۔ اللہ تہاݙی زندگی کرے، امام حسین شالا اجر ݙے۔ آہدا ٻیٹھے، مینوں زمین ݙیو، میں اکبر دی قبر بݨاوݨی۔ چلو ہک ڳل کراں چا، ڳل اچوں ڳل آ ڳئی ہے۔ اے جتنے عزادار بھیݨ بھرا ٻیٹھے ہوئے میرے بزرگ، خصوصاً سید، اے تہاݙے اڳوں ہتھ ٻدھی کھڑاں، میں کݙاں تہاݙے کول کجھ نہیں منگیا۔ اتنا ضرور آہداں، جیویں بنی اسد دے لوکاں کولوں اکبر واسطے قبر دی جا منگی ہیس، انجے عالیہ واسطے ہی منگیا چا۔ او اڄ اِن تاں کوئی نہ آکھیا، شام وچ رل کے مر ڳئی۔ ہائے، ہائے میں صدقے، بھلا ہووے، بھلا ہووے بھائی، بھلا ہووے۔ الحمدللہ۔ میں نوکریاں ݙیواں بابا۔ الحمدللہ، الحمدللہ، اللہ تہاݙی زندگی کرے۔ امام حسین شالا اجر ݙے۔ عقیل بھرا، لفظ شام میرے ذہن اچ آئے۔ تساں بھٹی صاحب دی اولاد ہو۔ بھٹی صاحب توں لے کے اڄ کل دے ذاکراں تک، تساں ذاکراں توں ہک دعا سݨدے آئے ہو، منبر تے دعا منگدے ہن، اللہ علی نوں دھیاں نہ ݙیوے۔ سیدزادہ، تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، کوئی طعنہ نہیں، اے کوئی مہݨا نہیں، اے ارمان ہے۔ اگر اجازت ݙیویں تاں میں اسے دعا نوں تبدیل کراں چا۔ او میرا اللہ، ایݙی شرماں تے حیاواں آلی دھی اگر میرے علی نوں ݙتی آئی آ، وت شام نہ بݨاویں ہا۔ عورتاں پتھر مارن ہا، بھرڄائیاں تے ونڄ جھڑدی آئی، آہدی آئی، مینوں مارو، اے پتراں نوں ودیاں روندی۔ آہدی آئی، لیلیٰ نوں نہ مارو، اونوں اکبر دی موت کھا ڳئی۔ ہائے۔ میں صدقے ونڄاں بابا، میں صدقے، میں صدقے، میں صدقے، میں صدقے، میں صدقے۔ الحمدللہ۔ بڑے حوصلے نال صرف دو دکھ سݨ چا۔ چاچا طالب دعا، میرے تے راضی رہسو بابا۔ حکم آئی ہک بی بی سیدزادی دا جو حسین دے سوہݨے ٻچڑے دے دکھ سݨا چا۔ عقیل بھرا، اڳلے محمل اچ پالݨ آلی، پچھلے محمل اچ ڄاوݨ آلی۔ محمل ٹردے آندن یا رستے اچ پالݨ آلی ݙٹھا چن۔ تے سݙیس حسین بھرا، قرآن دی قسم ہے، چن دو اشارہ کر کے آہدی ہے، ݙٹھا چن اکبر دی شادی دا، او وچ صفر دے عون دی مائے، او یوں چن کوں ݙیکھ کے دیر تائیں او رہے روندے بھیݨ۔ ہائے، ہائے، میں صدقے ونڄاں۔ تہاݙی زندگی کرے شالا۔ میں نوکریاں دے ݙٹھا اچانک اکبر دی شادی دا، او وچ صفر دے عون دی ماء اے، او ایوں اچانک ݙیکھ کے دیر تائیں ورہ روندے بھیݨ۔ اجازت ݙیویں تاں انج کر کے سمجھا کے پڑھاں چا، بھرا ای مٹی تے، بھیݨ ای مٹی تے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے چن دو اشارہ کر کے آہدی ہئی، ایندی ݙاہویں کوں او میں اڄڑ ویساں، رو آکھیا دھی ݙکھی اے، او کتھے گھوٹ لکیساں امت کولوں، مینوں کائی تجویز۔ الحمدللہ، الحمدللہ۔ بابا بسم اللہ کرو۔ پورا مجمع، پورا مجمع۔ میں رک اس وجہ توں ڳیاں جو اڳلی ڳالھ میں سمجھا کے کر لواں۔ سید توں لے کے آخری بندے تک، اے تہاݙے اڳوں ہتھ ٻدھی کھڑاں، میں محسن رضا تھہیم کھڑا تاں ݙٹھا چن اکبر دی۔ دل تے ہتھ رکھ تے مینوں جواب ݙے، میں شام آلی بی بی the زوار آں، کیا اے شادی دا ہائی؟ شادی دا نائی۔ ݙٹھا موت نے چہرہ او اکبر دا، آیا یاد شباب نبی دا، او جھڑیا ریت گرم تے سرمایہ شبیر دی کل زندگی۔ الامان، الحمدللہ، الحمدللہ۔ اللہ تہاݙا بھلا کرے گا۔ اڳے میں نا اے بند پڑھ چھوڑیندا، مینوں ایک بزرگ توں پتہ لڳا، کافی پہلے۔ مینوں ایک بزرگ آہی، بڑا وݙا، تقریباً 100 توں ابو اس بندے دی عمر ہے۔ میں بند پڑھیا، پڑھ کے میں ٻاہر آیا۔ مینوں آہدے، محسن رضا، شاید تینوں پتہ کوئی نہیں، اے او بند ہے جس بند تے بھٹی صاحب دی زندگی مک ڳئی۔ ہاں، لکھیا۔ میں آکھیا، مینوں اڳلی ڳالھ ݙس۔ اس آکھیا، اس نوں آکھیا نے حسین دے سوہݨے ٻچڑے دی شہادت سݨا۔ اس آکھیا، میرے واسطے کفن تیار۔ قرآن دی قسم ہے، مینوں آہدا، اے اڳلی لائن ہے جس تے اوندی زندگی مک ڳئی۔ اے حالت ہے لالا اکبر دی۔ اے پیو دا زانو ہے، اے پتر دا سر ہے۔ لایا قرآن میرے سر تے رکھ، نبی ݙیندے بیان، جیڑھے پیو پتر نوں ٻیٹھا آہدا، کر ہتھ ہک پاسے، او مینوں ویکھݨ ݙے، کتھے لڳا ای پھل برچھی دا، او ارمان ایہو اے نہیں ترس کیتا تیرے قاتل مسئلہ۔ آہدا ہئی مینوں ویکھݨ ݙے، میں وݙا اوکھا۔ کر ہتھ ہک پاسے آ، مینوں ویکھݨ ݙے، کتھے لڳا ای پھل برچھی دا، او ارمان ایہو اے نہیں ترس کیتا تیرے قاتل مسئلہ۔ پڳ ہے بابا؟ اچھا لایو بابا، چلو لایو، میرا دل ہے میں ہک بند پڑھاں چا۔ مینوں ݙسیا نے، حسین دے سوہݨے ٻچڑے دی پڳ ہے۔ اچھا، میں نوکری ݙیواں، سید ہے، مکاݨی ہے، مینوں آہدا ہک واری وت دہرا چا۔ نبی ݙیندے بیان، جیلے پیو پتر نوں ٻیٹھا آہدا، کر ہتھ ہک پاسے، او مینوں ویکھݨ ݙے، کتھے لڳا ای پھل برچھی دا، او ارمان ایہو اے نہیں ترس کیتا تیرے قاتل مسئلہ۔ آیو میرا۔ الحمدللہ، اللہ تہاݙا بھلا کرے۔ حسین دی ماں شالا جان دے۔ بڑی روحانیت مجلس وچ، ہر اکھ پر نم ہو ڳئی ہے۔ ویکھو نا بابا، قرآن دی قسم ہے، بھاویں شعبان ہے، لیکن وت وی جیڑھیاں بھیݨاں ہن، انہاں دی حسرت ہوندی ہے۔ ہائے۔ آ میں بسم اللہ کر۔ اچھا چلو بسم اللہ کراں۔ سید ہے، مینوں آہدے جیڑھی ٻچی پڳ چا آئی ہے، اودا بھرا کوئی نہیں۔ بزرگاں، مینوں ڳل یاد آ ڳئی ہے، مولا گواہ ہے، میں پڑھدا کھڑا ہاں، ہک ٻچی آ ڳئی منبر تے، نیاز ہی لئی ودی آئی، مینوں آہدی آئی دعا منگ، میرا بھرا کوئی نہیں۔ مینوں آہدی آئی محلے دیاں ٻچیاں مینوں مریندیاں، میرا کوئی بھرا ہووے۔ میں آکھیا، ٻچڑا رو نہیں، جنہاں دے 18 ہن، انہاں دیاں قبراں نہیں لبھ۔ الحمدللہ، اللہ تہاݙی زندگی کرے شالا، امام حسین شالا اجر ݙیوے۔ لالا میرے ݙیکھ سوچا، اے ٻچی پڳ چا آئی ہے، حسین دے سوہݨے ٻچڑے دا صدقہ، اللہ اس ٻچی دا، اس دی ماں دی جھولی آباد کرے مالک۔ اللہ اس نوں بھرا ݙیوے تے ماݨ والا بھرا ݙیوے تے حسین دا عزادار بھرا ݙیوے۔ چاچا، تقریباً ݙوجھی دفعہ جݙاں میں زواری تے ڳیا، کہ ݙیکھو نا، کوئی وقت آئی لالا، حسین دے اکبر دا کوئی ناں چا چاوے ہا نا، بندے ساری ساری رات روندے ہن، سارا سارا ݙینہہ روندے ہن۔ پتہ نہیں کیہو جیہا زمانہ آ ڳیا۔ میں برچھی کھڑا پڑھدا، کئی ٻیٹھے جیڑھے تر تر میرے منہ دو ݙیہدے۔ چاچا، تساں میرے منہ دو جو ݙیہدے ہو، آؤ تہانوں ݙساں چا، جئیں کڈھی ہے، اونوں پیارا کتنا ہائی۔ عقیل بھرا ہے، عالم گواہ ہے۔ ݙوجھی دفعہ جݙاں میں زواری تے ڳیاں، مولا حسین دی ضریح نال میں ٻیٹھا ہم، اتھائیں میں ہک معجزہ ݙٹھا ہے۔ آکھیں تاں معجزہ سݨاواں چا، ایہو معجزہ ہائی پیو پتراں دی الفت دا۔ او میں ݙٹھا ہے عجب قرینہ، او معلوم تھیندا ہے اڄاں چمدا ٻیٹھے شاہ پتر دا زخمی، زخمی سینہ۔ ہائے، ہائے میں صدقے ونڄاں۔ ہتھ جوڑ ادب دے او میں عرض کیتی، میکوں ݙس چا شاہ مدینہ، او ݙوہیں پتر سمائے نی کول اپݨے، گھن ڳئی ای دھی ماں۔ آہدا جو ہاویں شریفا۔